أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، ہم آپ کو چینل میں خوش آمدید کہتے ہیں۔ ہمارے اس چینل کو سبسکرائب کریں۔ ناظرین، آج ہم انشاءاللہ تعالی نماز والی ثنا کو انشاءاللہ تعالی تجوید اور تلفظ کے ساتھ ورڈ بائی ورڈ پڑھیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہم سبحانک اللہم وبحمدک سبحانک اللہم وبحمدک وتبارك اسمك وتبارك اسمك سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك وتعالى جدك سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك ولا إله غيرك وتعالى جدك ولا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك